فرق ہے، ݙینہہ نکلا کھڑے، بارش آندی پئی۔ سیٹ چیک کروا کے نا، اے پی اے 12 پرو۔ ہاں، 11 پرو میکس۔ تاں دوستو، ٹینشن نہیں گھنݨی کہ میرا ہک ݙو ݙیہاڑے ولاگ لیٹ تھی ونڄے۔ ہاں، چلو۔ بھٹی صاحب، آؤ، نیچے اترو، اترو۔ او پرلے ٹھیک ہن، او پرلے چا۔ کیڑھے؟ 13 ہے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تاں اڄ دا پیارا جیہا ولاگ کریندے شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے جنہاں بھرا میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی کر کے سبسکرائب تے وت کریندے اڄ دا مزیدار ولاگ شروع۔ تاں دوستو، ٹائم تقریباً تھیندا پیا ہوسی 2:30، 3 دا، کوئی کیا فرق ہے، ݙینہہ نکلا کھڑے، بارش آندی پئی۔ کیا بات ہے، اللہ پاک تیری ہے۔ بارش چنڳیاں کݨیاں آوݨ لڳ ڳئین، موٹیاں موٹیاں۔ تاں دوستو، کریندے ولاگ شروع۔ تاں دوستو، میرا کل ولاگ نہیں آیا اور اڄ ولاگ وی بہت مشکل ہے۔ امید ہے بھئی اڄ والا ولاگ کائنا آسی، سویرے ولاگ اپلوڈ تھیسی۔ تاں دوستو، میرے موبائل دا تھوڑا جیہا مسئلہ ہے، تاں مسئلہ حل نہیں تھیندا پیا میرے کولوں۔ تاں ویندا پیا اڄ 17 دے اتے، اگر اتھوں تھی ڳیا مسئلہ حل تاں سب توں گریٹ ہے، اگر نہ تھیا تاں ول موبائل ہی چینج کرݨا پوسی۔ تاں دوستو، بس رستے چ وداں، ہݨ سدھا گھر وینداں، موٹر سائیکل چکینداں اور سدھا ڈائریکٹ 17 تے، اور ملسوں انشاءاللہ 17 تے ونڄ کے۔ امید ہے اللہ پاک تے کہ موبائل ایہو میرا سیٹ تھی ویسی، اگر سیٹ نہ تھیا تاں ول میکوں موبائل چینج ہی کرݨا پوسی۔ تاں چینج جس ٹائم میں کرݨا ہے تاں کوشش کرݨی ہے، میں ݙو موبائل گھنݨے ہن، ہک موبائل تے کم نہیں چلدا کیونکہ بزنس ڈھگ سارا لمبا تھی ڳئے، تاں ہک موبائل دے اتے یعنی زیادہ زور تھی ویندے، تاں واسطے موبائل تھوڑے میرے ہلکے تھی ویندے ہن۔ تاں اس وجہ نال میں ݙو موبائل گھنساں ہݨ، ہک اینڈرائیڈ گھنساں اور ہک آئی فون گھنساں۔ تاں ملدے ہیں انشاءاللہ 17 تے ونڄ کے۔ اچھا دوستو، پہنچ ڳئے 17 تے اور شان بھائی کولوں، شان بھائی کائنی ہوندے دکان دے اتے، تاں او جیویں آندے تاں ویندے پئے موبائل والی دکان دے اتے۔ کوئی ہک ݙو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھٹی صاحب آ ڳئے وے۔ تاں ویندے پئے انشاءاللہ، ݙیہدے موبائل کیا سین بݨدا ہے۔ آؤ، بسم اللہ سائیں۔ سائیں، کیا حال ہے؟ چلو۔ بھٹی صاحب، آؤ، نیچے اترو، اترو، اترو۔ اڄ بھٹی صاحب تیرا ونڄݨا مجبوری بݨ ڳئی۔ کیا کرے، کیا کرے؟ دربار تے ونڄݨا مجبوری بݨ ڳئی۔ تاں دوستو، ویندے پئے ہیں، اتھوں پہلے اساں موبائل گھدا ہے اسد بھائی کول۔ اتھاں ویندے ݙیکھݨ کیا سین بݨدا ہے۔ اے بھٹی صاحب نا۔ نہیں، نہیں، بالکل۔ میں تو بڑی ٹینشن بݨی ہوئی موبائل دے پچھوں۔ تے سین ݙیکھیندے، اللہ خیر کرے۔ آ ڳئے، آ ڳئے، بالکل۔ تاں ول تھوڑی کہندے ملدے انشاءاللہ۔ او پرلے ٹھیک ہن، او پرلے چا۔ کیڑھے؟ 13 ہے؟ اچھا دوستو، پہنچ ڳئے اسد بھائی کولوں اور سیٹ ݙیہدے پئے ہیں جیڑھا سب پسند آ ڳیا۔ او چار پنج سیٹ پئے ہن۔ ہک 12 پرو پئے، ہک 12 پرو میکس پئے، اور ہک 11 کلا پئے، 11 پرو یعنی، ہک 7 پلس پئے، ہک 8 پلس پئے۔ تاں کوشش کرینداں کہ اپ ماڈل گھناں، یعنی ایکس میکس اتاں گھناں۔ تے چیک کریندا پیاں، اللہ کریسی کوئی پسند آ ویسی، لیکن دعا کرے۔ امید ہے اللہ پاک تے کہ اپ ہی لیول آسی، اور اینڈرائیڈ موبائل تے میں لازمی نال گھنݨے۔ اور دوستو، ٹینشن نہیں گھنݨی، کوشش میں فل کریساں کہ سویرے تک میرے تک موبائل آئی فون آ ویسی۔ اگر موبائل سویرے آئی فون میں کرݨ نہ آیا، فی الحال اتھاں میکوں سیٹ پسند نہیں آندے پئے، تاں پہلے سیٹ چیک کروا کے نا۔ اے پی اے 12 پرو کلا سیٹ تے زبردست ہے، لیکن ہے نان پی ٹی اے۔ دل تے منیندا کھڑے بھئی گھن گھناں، لیکن ول دل کریندے بھئی ہے نان پی ٹی اے، ایندا ابا ہے کائنا سروں، تے ساکوں اماں ابا والے چاہیدن۔ تاں باقی اس توں بعد بھئی اے کیڑھے، 11 پرو ہے؟ بلکہ پرو میکس۔ ہاں، 11 پرو میکس۔ 13 پرو میکس۔ او، 13 پرو میکس، سوری۔ تاں اے وی پی ٹی اے پروف ہے، لیکن ایندے پیسے زیادہ ہن تھوڑے جئے۔ تاں سمجھݨ والی۔ باقی ہک ہور پئے، او کیڑھا ہے؟ ترٹ نہ ونڄے۔ 12 پرو میکس۔ اے 12 پرو میکس۔ جنہاں کوں پتہ لڳدے، او کمنٹ غلط نہ کرائے پئے۔ اور باقی موبائل زبردست ہے اپݨے بھائی کول۔ دل تے ہے، امید تے بھئی اڄ گھن کے ویساں، اگر نہ گھن کے ڳیوم تاں ویڈیو تے ٹینشن نہیں گھنݨی، ہک ݙو ݙیہاڑے لیٹ تھی ونڄے ویڈیو، تاں دل تے پتھر رکھائے چا۔ اور میں وی کوشش کریساں انشاءاللہ کہ اینڈرائیڈ موبائل چا کے اوں ویڈیو بݨا کے اپلوڈ کیتی رکھساں۔ لیکن امید ہے اللہ پاک تے کہ اڄ ہی گھن کے ویساں، اگر اڄ گھن کے نہ ڳیا تاں سویرے کتھاں فتح پور یا لیہ چوں گھن کے آساں۔ باقی ݙیہدے کھڑے، امید تے پورا تھی ویسی۔ اچھا دوستو، موبائل تاں میں کائنی گھدا، کوئی موبائل پسند ساکوں نہیں آیا۔ تاں اسد بھائی دے موبائل اساں ذمے لا ݙتے، اس آکھے سویرے the debt تے تہاݙا موبائل آ ویسی، چاہے 11 پرو آوے، چاہے ولا XX Max آ ونڄے۔ تاں جیڑھا اے موبائل ہے، اے میں اوکوں ݙیندا پیاں موبائل۔ تاں دوستو، ٹینشن نہیں گھنݨی کہ میرا ہک ݙو ݙیہاڑے ولاگ لیٹ تھی ونڄے، کیونکہ موبائل ہے، کافی سیٹنگ ہوندی ایندی۔ تاں امید ہے کہ 11 پرو آسی یا XX Max دوبارہ آ ویسی۔ تاں اے میں اسد بھائی کول گھن ڳیا ہمی، تاں انہاں گارنٹی ݙتی ہے کہ کوئی مسئلہ مسائل تھیوے تاں تساں میکوں ݙے سڳدے۔ تاں ایندا تھوڑا جیہا مسئلہ بݨ ڳئے، تاں واسطے ول موبائل واپس ݙیندا پیاں۔ اور ہک چھوٹا جیہا اینڈرائڈ موبائل چاہیے نا ویوو دا، جیندے وچ میں واٹس ایپ اپݨی چلاوݨی ہے، تاکہ کہیں نال رابطہ نہ رکے۔ تاں ویڈیو تاں رک ونڄݨی، کیونکہ آئی فون توں ویڈیو بݨیندا رہنا۔ باقی ناراضگیاں معاف، ملسوں انشاءاللہ اڳلے ولاگ دے وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔ لیکن دوستو، ہک ریکویسٹ ہے چھوٹی جیہی، سارے بھرا دعا کریسو، ولاگ تاں میرا گھنٹے بعد اپلوڈ تھی ونڄݨے، لیکن موبائل میرا سویرے آوݨے۔ دعا کرائے کوئی اچھا سیٹ نصیباں چ آوے، کیونکہ تقریباً ݙوجھا سیٹ میں تبدیل کریندا پیاں۔ پہلے میرے کول 8 پلس چلدا رہیا، الحمدللہ، تقریباً میں سال اوکوں چلائے، اوندے وچ کوئی مسئلہ مسائل فالٹ نہیں آیا۔ تاں ول میں ہک اتلا گریڈ گھننا، تاں XX گھدے، لیکن ایندے وچ تھوڑے فالٹ آ ڳئے، اس وجہ نال ولا موبائل واپس کرݨا پئے ڳئے۔ تاں امید ہے جیڑھا اڳلا موبائل آسی، اوندے وچ کوئی فالٹ نہ آسی۔ تاں دعاواں کرنی، باقی انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ۔